سلام تعنا هبلنا زخبركم بتخطاتلتي تلفزيون تجراين على سنبت مش الساعة حدث حزنا على توزينات حيزنا قريبنا لنا زينة ساعات بمراحة نتخل تخفله بملكة قوانقوا سلمنا هيلو حاورناكم متسان حيت كنقبريناك سمو داتام سنة سنحكم كتكتاتلو دما بمغبري بمعدام ناب فلما زينة كسكركم أب منجو هزبتات تجراين إيرتران زلو ركب بمتنخار توم هزبتات زبه جوالو معاتن السلام النمرقات بعتوب كنسرحنا له من محدار زوبا مبرع تجراين تم محدار نزيز جلت بعال ماريا أب كتما زلم بسا بزيت فلاليو مدلوات تبعاليو جبرز جبر قدامه كم سعو كاربوي كاب هاجر إثرا كابتات أمباست جلبام سرح أمباب دحان كخوين داشوم شمجانان بحفش ما كابن أسوا سنعفز مصور ترابيان كور راجلو مخدان كتما زلام بسان سوات أو نورتن بحوار بعل ماريا أب كتما زلام بسان تبعلوم نغتل وانا محدار زوا مبراغ ايتا هايلاي قبر مريم ابا زسمع وزربام ابا منغو تجراين ايرتران تفطير زولو صمدوق اند علامو ابا منغو خلتيوم هزبتات سلام المعات نمرغاص يمسبولم حبراو حدغا نصلان نتغوانف دما حابيروم كمكو تجدين يخون يلام هزب تجراين ايرتران ناي حبار تاريخ ባህልና ማጻጻን ዘሎ ህዝቢ እዚ ጥራይ ኮነን መጽዓዱላት እውን ሓደ ዝወሉ አይታ ሃይላይም ነገር ግን በፍቅርን ሰናያን خلتيوم ህዝብታት ጓሃስ ስሙዓ አካል እንተሃልም ደላይ ሰላም ዘይኮነስ ኣብ ህውከትን አገርግርን ዝነበር ሓይሊ ጥራሕ ይዝኸውን ይሎም ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተጋሩን ኤርትራውያንን ኣብ ዘመሓላልፍዎ መልእኽቲ ድማ ክልቲ ህዝቢ ሓቢሩ በሰላም ከይነበር ብሰንኪ ፖለቲካዊ ፍሕፍሕ ኸፍለ ዘይግባ ዋጋ እናኸፈለ መጽኡ ይድሕር ምባል ሕዚ ግን ተጀሚሩ ዘሎ ሰላም ብምዕማቕ መጻኢኡ ኣብ ዘለምልሙ ዛዕባታት ሓቢር ክሰርሕ ተሓሳሲቦም سلي مخانيا فارغن ولاد يازبولتهم وهاب تريتهم كاب سلام منبر كاب كيناز دركب رب حاصله زيلم كلون سلام كزمر دما صويعم بتمساسال الزينة محزنتي سعر ركب هزبتات تجراين إيرترانون نابزي بتخت أرزي بتحي كبلا دك أنسيون برتي من محدار كتمارا مع الدربعة جليسا أبزي تفلالي زعباتات مسرت جيرن ندمت ويان رئيتون زهبا دك أنسيون برتي من محدار كتمارا مع الدربعة تمالي خلومي هزبتات تجراين إيرتران زي النساس الحوات هزبتات يوم كبلا جليسا كلتيوم هزبتات تواليدو من تزاميدو منيم زلازن وهاب تريتهم حزي ركب هزبتات تجراين إيرتران نابزي بتخبركي بس حلولن حونتي سعر زبلازن ديتات هزبتات تجراين إيرتران حجون ستوم حدنتو استيمو نقدميت كمرشي كبلا رقاقيتن كابز حالفو جونوسايدر سرعات بلصقنان مدمساس اب زغبر مخته دجنن جنبارن بمتنخر اجامن كم زبركتا ملختن محلالفن بعالاتنا انت نخبر اقاطمنا زلو كل مدايو تصقم نممكات حادنتنا بمتنخار كخون كم زغبا من محدار زوبا دوبو بغليصوم اب وردا امبالاجه كتما عدشو بعال شندا هايمانتون بهلاون تفيتو بمحلاو بدمقات تخبيرلو نصبصاب هافتو بسرات افريم غبرخيدان أوردا مبالاجة ختما عدشو بعلا شندا هايمانوتاون بهلاون توفيتو حليو تخبيرو أبزح زوان حدقه هلا وقت ابنا خمزلو زتقصا دك أشندا بهلاون هايمانوتاون تحسو أحلين يخبرو أخمزلو أقليتن أفت بعلا شندا ملو دمخدو على كاين بلا فرقنا مسفرحي مسقالي سلالخاننا مستخونات التقراي يتبللنا مالتيو ملو دمخدو على سايخاني زي قلت صوراتنا لبحريت قديفنا أنا شندا انتندي لها مالتي زي كنا زي سمعنا علم كرينا مالت بصدق بزيت مسألنا مننا مالت محدار وردا أمبالاجة أيتا أبرح حقوس دك عشان دا مجلس منتنا زخون زبعل انت خبرة عن صلالينا نزول حدقة هلاونا نمبرعان كك على ساس أوعم
ኣብቲ በዓል ዝተረኸቡ ዋና ማሕዳሩ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ዝናቡ ገብረ መድህን በዓላትና እንትነኽብር ኣጋጢምና ዘሎ ኩለ መዳያዊ ፀገም ንምምካት ሓድነትና ብምጥንኻር ክኸውን ይግባእ ኢሎም ቀጻሊ ዓመት ብሓባር ተኣኻኺብና ከም ዝሕዝ በየሽንጥሮ በየከተማታቱ ትበታትና ከይኾነ ብሓባር ደምቕና ናውዕለሉ በዓል ክኾን እዩ እዚ ድማ ክኾን ከም ህዝቢ ተወዲብና ክንቃለስ ይግባእ እቲ ኻሊእ እዚ ሕዚ ኣጋጥሙና ደል ድርቂ በተለይ ታሕቲ ቆላ ዓድና ራያ ኣብ ሓያል ድርቂ ይድሎ ተን ዓበይቲ ንፈልጠን ወረዳታት ኣብ ድርቂ ወደቐን ኣለዋ እንስሳ ጠምየን ኣለዋ ህዝቢ ከይዱ ናብ ጥሜት ክወድቕ እዩ ስለዚ ድርቂ እዚ ክንሓልፎ እንድሕር ኮይና ውሽጣዊ ምትሕጋዝና ኣዕብና ድለዋ ኣመራፅታት ኩሎም ተጠቕምና እዚ ናብ ድርቂ ሓደጋ ክንምክቶ በዛ ኣጋጣሚ እዚ ጻውዒተይ ክሕልፍ ይደሊ ኣብቲ ዕለት ብምትሕባር ትካል ዕቋርን ልቓሕን ኣሚጎስ ውድድር ባህላዊ ጽባቐ ተኻይዱ አሸንዳ ንዘላቂ ሰላም ለወላውነትን ምሕዝነትን ህዝብታት ብዝብል መሪ ሓሳብ ኣብ ሃገር አሜሪካ ዋሽንግተን ዲሲን ዝተፈላልዩ ሃገራት አውሮፓን በዓል አሸንዳ ሃይማኖታውን ባህላውን ክብርታት ዓቂቡ ብዝደመቐ ኩነታት እናተኸበረ ይርከብ ኣብ ዋሽንግተን ዲሲን ዝተፈላልዩ ሃገራት አውሮፓን እናኽበሩ ዝርከቡ ተጋሩ ዲያስፖራ እቲ በዓል ኣብ ትግራይ ብድምቀትን ከይኽበርን ሰብዋና እናሃለና ካልኦት ባህልና ንምውራርን ንምጥፋእን ኮነ ተባሂሉ ዝግበር ዘሎ ሽርሒ መቐፀልታ ጆኖሳይደር ገዛዛ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍጽሞ ዘሎ ወፍሪ ዘርኢ ምጽናት እዩ ክብሉ ገሊጾም ኣብ ዝተፈላልዩ ሃገራት በዓል አሸንዳ ብዝደመቐ ኩነታት እናኽበሩ ዝርከቡ ማሕበረሰብ ተጋሩ ዲያስፖራ ኣብዚ ቀረባ ጆኖሳይደር አብይ አሕመድ ኣብ ከተማታት ትግራይ ኣብ ልዕሊ ንጹሃን ወገናት እናፈጸሞ ዘሎ ደብዳብ ነፈርቲ ውግእ ብምቋም ማሕበረሰብ ዓለም ብህጹጽ ከውግዘውን ጻውዒት ተቕሪቦም ኣለው ተኸታቲልና ንመለስ በዓል አሸንዳ እንትነኽብር ሓድነትና ስጢምና መኸተና ንምዕዋትን መሰል ዓርሰ ውሳነና ንምኽባርን ተወዲብና ንምቅላስ ተዳሊና ንርከብ ክብላ ኣባላት ማሕበር ተጋሩ ሱዳን ጨንፈር መደኒ ያረጋጊጸን ኣብ ሃገረ ሱዳን ክልል መደኒ ዝርከባ ተጋሩ በዓመቱ በዓል አሸንዳ እናኽብረኦ ዝመጻ እንትኾና ሎሚ ዓመት እውን ክብርታቱን ትውፊታቱን ሓልዩ ብድሙቕ ኩነታት እናኽበረኦ ይርከባ ኣዶ ወንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ተጋሩ ሱዳን ጨንፈር መደኒ ወይዘሮ ሻሹ ኣብርሃ
ኣብ በዓል ኣሸንዳ ኮይና ብሄራዊ ሓድነትና ብምውሓስ መኸተና ጠናኺርና ሉዓላዊ ግዛኣትና ንስተመዛበለ ህዝብናን ዝምለሰሉ ሕዚ ኢለን ነዚ ንምትግባርን ዕውት ንምግባርን ድማ ኩሉ ትግራዋይ ሓድነቱ ከስጥምን መኸቱ ከዕውትን ፀዊዐን ክብሉ ርክብ ህዝቢ ማሕበር ተጋሩ ሱዳን ኣይተ ሚካኤል ቡላ ገሊጾም ተሳተፍቲ ትበዓል ብግደን መኸተና ብምሕያል ኣበርቲዕና ክንሰርሕ ኢና ክብላ ገሊጸን ኣለዋ ملالي كبرتاتن توفيتاتن تجار زخونة بعال شندا كلهم زعماتنا تساوينا نخبروا لنا كبلا أب السودان ما أخل معقوب سدتنياتات أمرا كوبا زركبا دك أنستيو دك أشندا تجارو جليتن بسنكي مننتنا كم مربتنا تمزابيلنا شدشت عمت أب كبير حدا قوينا بعال شندا كنا خبروا لنا زبلاتن جورازو دك أشندا بهلنا كهاسسن أبو ولدو كم حلالفن بدمو كنتات نخبروا لنا إلن بعال شندا أكل مختنا جرنا حلواتنا دحنتن تجارو نرجع جسالون مثل عرسو سننا نموحاس حدنتنا نستملون كخوني جبا زبلا زن أب ما أخل معقوبي أمرا كوبا سودان زركبا تجارو أبو وشت عدن وتان زركب ملا تجراوي إنكو عبد حكم كبلا ندمت ويانا أبو زل أخو سنايت منيتن جليتن هلاو حزب تግራይ ንመውሓስ ዝተዋደደ መኸተ ከም ዝጠልብ ንቴሌቪዥን ትግራይ ርእይቶም ዝሃቡ ዝተፈላልዩ ክፋላት ሕብረተሰብ ገሊጾም ደረስ ብርሃነ ከም ሰዕበሰና ዲወሎ ህዝብ ትግራይ ከም ብሄር ንክህሉ ዝተዋደደ ቃልሲ ከም ዘድልዮ ቴሌቪዥን ትግራይ ዘዘራረቡ ወገናት ሓቢሮም ብዘይ ዓዲ ኣማን ማዓዲ ኸድካውን ክብሪ ክትረክብ ይትኸዲ ብዘይ ዝተወደድካላ ታናትካ ትብላ ዓዲ نا حدنت متينا تفلالاي لولو أتبينا ياو بدنبي نتمتينا لولنا يهلاو حدقة برتعنا تتقاليسنا إنا هنوصل تموت أصلا. أنا قلت إمنا زلوا سلام زد الله حيله هون نكسر قلت إمنا زلوا سلام زد الله حيل تزي قلت إمكها عسرت جزء سلام الكات سلام زمركا سأجمع كنا توساس بإقتصادنا دخلنا كا بزخرك أوتري نايم مكات عام خاون نادرها خميس غيد سلازي زلنا كلهم عينات مراتات كنت تغطينا هلاونا خنراجع لنا سأن أمبولانس كندي ديتات سأن حكمنا سأن مدحانيت كندي حواتنا سئنا هنا مالتي لا أخذ فوقكم ينتفني لنا زبتنا بهراوي برسات زبتنا بهراوي انتت زخانة يكون لعلاونة بهراوي سئلنا لما قاول طلعتنا 5 سر مريح جرحنا حزنا هنا مو لعامنا هلاونا نمرقص كونا لويلة زلاون هزو تقرأي بوليتيكاو أفعاليات كم سجاز الرأي تخونم هزوا علمان بهراو هلاون جن حوراو ربرب كم زحاتو اتون وهاب تريتو جليسهم دجاني جنباري خوينا ما ختنا خنت أنا خركن كللنا تزي كوينو إننا إجرناي أتعرفنا لتسألأي كنت بين خل هزوا مسمرن تحسكا حد النت كان تستيمكا زمت أتسألأي كم تمال سعرنا عوتنا رجاجسنا تقرأينا كاف زحز قد إموازلو نايموت نحيت نهلاوي نازل على بالراخة وسينا نايت مال تقرأي راح زي كنا سكافت نايت مال عصف بالراخة وسيلة نافتي ناي نور تاريكان نافت نور من قدان كتملس تخللو من قدي حيزنا عنا نخيل زلنا عسرم سواتون عنا كنا عبر يبلنا تحدنت حرقي خلايكا طواوي عرس مركوساي سلازي حيز خانا يدركي ونجا يقاتم الله أبزح طاقات دركات الله سلازي زي أبغى مزقتها من قصاص زي أبغى مزقتها مسرح اللي نايو زي كورس أنيا مرحن تركب زعمته علامة كم زعوز جلس وتنوجنات بقع مريحنة هزوا وشخالنا حزنا خنمكت يجبا يولم عمله اللونا نلعلونتنا المرققات ما بقى سجرنا تخيتنا شخالنا مع خلنا نقول حادنة مع خل جرنا تتعاليسنا خنعوتينا أرسنان اللونا نمرقات حجوزنا كلهم مرات كنكتل كنرقاقز نا كنحبر كنتحقاقز علنا أو محارق نكون لنا دياسكورا زلو هم تقدم خز حد خوينا لنا سرحنا يزنرنا هزون بقلتنا حد خوينا خنسرخ نكلا لنا من اسيون زيخردون ليو تاي يمثل هزنا تاي يمثل مريتنا أبي الليل
በቃ እዚ ክቃለስ ይግባኦ ህዝቢ ትግራይ ገጢምዎ ዘሎ ሓሳረ መከራ ብዘላቅነት ንምውፃእ ከም ህዝቢ ኣብ ሓደ ረይቡ ክቃለስ ከም ዝግባእ ድማ ካብቶም ወሃብቲ ርእይቶ ንምርዳእ ተኻኢሉ ጆኖሳይዳዊ አገዛዝ አብይ አሕመድ በመቀባጽ ህልውና ህዝብ ትግራይ ንምውሓስ ቃልሶም ከም ዝሕይሉ አመራርሓ ዝተፈላልዩ ወረዳታት ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ገሊጾም ቶም አመራርሓ ነዚ ዝበሉ ኩለ መዳዩ ምድላው መኸተነ ምግምጋም ዝዓለመ መድረኽ ኣብዚ ተሳለጠሉ ዋንዩ ንጸብጻብ መለስ አባዲ ጎይቶም ንጉሰ ጆኖሳይዳዊ አገዛዝ አብይ አሕመድ መኪትካ ህልውና ህዝብ ትግራይ ንምውሓስ ዳቦኦም ብምጥንኻር ከም ዝምክቱ አመራርሓ ዝተፈላልያ ወረዳታትን ጣብያታትን ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣብ ዝሳለጥዎ ገምጋም ኩለ መዳያዊ ምድላው መኸተ ገሊጾም ኣብ ዝተዋሃበና ትርቢ ኣብ ችረቸር ኣብ ዶማ ኣካፋ ጠቕላላ ኣብ ዙርያ ምላሽ ንሕና ተዘጋጅና ኢና ኣብቲ ምስላት ዝምልከት መጀመርያ ተመልሸና ተነባር ዓምን تخدمنا الكبار بنهار استسايوتي أو تحت زلوا بنسيهم مرة داود فوق الدلام. تناي مثل أحمد منو تناي تسمع منو صور زيد مثل أمار حدم وتقاي مكان دخيل ناتبين حل أمار حدم جيبهم يا ولد أحمد تطغينا ننقص حد جبنا سرحنا نسيرنا نجيب سبع خطاب من السنة كنا رايحنا تلزي وتحاول قرار بقنا تناي نجيب سرحوا متى عشاننا كلودي እቲ ሃረኛ ተራዲና ኣብዚ ናይ ህልውና ጉዳይ ስለዝኾነ ሓይልና ተራዲና ክንወል ዝግባአና ከነጋገር ዝግባአና ዝብል ከሰፊሕ ምርዳእና ገርና ማለት እዩ እዚ ድማ ምርዳእ ገርና ክንተፍቲ ዘለና ስንገረድ ዘለና ዓድና ናፃና ክወስድና ተፈናቐልና ክመልስና ዘለና ዝብል በቃ እቲ ገረድ ስድራ ምትልማን ገርና ኢና ማለት እዩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ዋና ማሕዳሪ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተ ወልደ አብርሃ ገብረ ጻድቕ በግዶም ውልቀ መላኺ አብይ አሕመድ ንምምካት ኣብ ዝግበር ቃልሲ ኩሉ ብጽሒቱ ክፍጸም ይግባእ ኢሎም ንዓና ኣብ ከም ዘሎ ምንቅስቃስ ዘሎ ከይዱ ከይዱ ብጣዕሚ ዝዳኸም ዘሎ ምዃኑ ዓዲ ኣብ ኢዱ ተጎተነ ዘላ ምዃኑ ይፈልጥ እዩ ተናእሰ ግን ንዓና ትግራይ ኢሉ ሓደ ነገር ገበር ዘለና ቁፅር ከእቲ ዘለና ዘበለ ሒዙ ዝንቀሳቐስ ዘሎ ምዃኑ ተረዲእና ነዚ ዝምጥን ስራሕ ምስራሕ የድል ኣብቲ ዕለት መበል 14 ዓመት ዝኽሪ መስዋእቲ ስሙይ መራሒ መለስ ዜናዊ ለጋሲታት መለስ ህያው ኮይኑ ይነብር ብዝብል መራሕ ሓሳብ ስራሕቲ መለስ ተዘኪሮም ኣብ ከባቢኦም ብዘጋጠመ ሕጽረት ዝናብ ከራማት ዝራእቶም ክበቆል ብዘይምኽኣሉ ከቢድ ስጋት ከም ዝፈጠረሎም ሓረስቶት ወረዳ ጣንቋ ምላሽ ተዛሪቦም ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባታ ወረዳ ብግዱ ሓደጋ ድርቂ ንምክልኻል ዝተዋደደ ጻዕሪ ይግበር ከም ዘሎ ፍሊጠሎ ንጉሰ ማረን ዘጓደዱ ጸብጻብ ጎይቶም ንጉስ ከም ስዕብ ከቕርቡ ኣብ ዞባ ማእኸል ትግራይ ወረዳ ጣንቋ ምላሽ ብዘጋጠመ ሕጽረት ዝናብ ክራማት ከቢድ ስጋት ከም ዝፈጠረሎም ሓረስቶት ጣብያ ስምረት ገሊጾም ክወልድ እዩ ዝግብኦ ነይሩ ዞ ኻዚ ግን ሰነ ጠቕላላይ ፈረሰ ሓምለ እውን 7 መዓልቲ ሓምለ እዩ እዚ ኸፋ እዩ ቁርቡ ዝበቆል ጸኒሕ እምበይ ድሓር ይበቂሉ ዘን ጣፋ ዘን ዳሕረዋይ ኸዚ ተገልበጠ ዳሕረዋይ ማይ ተቐጺሉ ጽቡቕ ክኾን እዩ ልብል ኣርኣያ እዩ እኒአ እዚ ግን ኮይኑ ሓሰር እኳ ይብሉ ሪኦ ኣለኹም እዚ يولي حسرت مايكن دحيرنا تبلاشينا كاب مازال حدقنا ماي معزوقنا نيا ماي بعصرت رعته أمنا أرجاوي حمله وقعنا مالتي كأولا وزجن تري ولا خمسة خزي مشوتي مولدين يرسعته تنك ماي حسرت جن إشكال خزتري ولا خم حصير جانا دك على صعيد خو أنت موسيدين إشكال على أخلك فك بركون لفل اللي وقع اللي إنجا مالتي ኣብ ጣብያ ስምረት ዝናብ ክራማት ዘንጊዑ ኣብ ርእሲ ምጅማሩ ከቢድ ምቁርራጽ ከም ዘጋጠመ ዝተቐሰ ኣተሓባባሪ ልምዓት ሕርሻታ ጣብያ መንእሰይ ሓገዞም ዳኘው ሓደጋ ድርቂ ንምክልኻል ሰፋሕቲ ስራሕቲ ዓቀብቲ ጠሊ ካየድ ከም ዘሎ ይገልጽ ናይ ለምዘን ክረምትስ ምስ ናይ ሓለፈ እዋናት ከናናጣጥር ተለና ብጣዕሚ ዝተሓተ ኢልና ኢና ንወስድ ማለት እዩ ላብ ካብ 300 ሄክታር ለኣክል ጠሊ ዓቀብቲ ስራሕቲ ሰሪሕና ኣለና ማለት እዩ ብውልቀን ኣብ ንሓባር ተባሂሉ ላብ 300 ሄክታር ናይ ጽገና ነባር ዛላን حد زالات مسرحان خمبون نايفر قرار صراحتي يسرح لي خمبون بنايسنه هو تاع حامل ماي مالت بقرص راس هنا بسبليت خمبون ببتن يسرح لي وانا مواصنا ونكون زغل تنايقا طلع عقب صراحه تسرحنا بزول مالت حارستاينا اب استرخ ناي ابيات كريستياناتن او حد استاكول بوتاتات بمخار
ወላው ዘሎ ኺላ ደኽና ሰርሒ ዝርከብ ኣብ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ጣንቋ ምላሽ ኣተሓባባሪ ከይዲ ስራሕ ዝራእትን ሆልቲካልቸርን ኣይተ ሃይለማርያም ገብረ ዮሃንስ ብሕፅረት ዝናብ 1500 ሄክታር ዝተዘርአ መሬት ከም ዝተገልበጠ ብምግላጽ ዝኸፈ ጉዳት ከየብጽሕ ዝተዋደደ ጻዕሪ ይግበር ከም ዘሎ የረድኡ ተዘሪኡ ነበረ ዝራእቲ ያው ክድገም ኺእሊ ማለት እዩ ስለዚ ኣብነት ዘውዝ ዘሎ ሕዚ መጀመርያ ተዘሪኡ ዝነበረ ሕዚ ብጣፍ ተደግም ዘሎ ማለት ሰርና እዩ ነይሩ ናብ 1500 ከባቢ ተደገመን ኢና ማለት ናይ ጠሊ ዓቀብ ስራሕቲ ንኸስራሕ መተግበር ትልሙን ወፂ ወይ ማለት ዛጊድ ናብ 2000 ዝኣክል ጠሊ ምዕቃብ ሄክታር ያው ተሰርሒ ማለት እዩ ዝታጠብ ዘለት ማይ ኣፍታ መሬት ክትተርፍ ኣለዋ ብዝብል መሪሕ ጭርሖ ያው ኩሉ ትበዓል ሙያን ተሓረስታይን ፈሪጥዎ እታ ዝመፀት ዝናብ ያው ቁም ነገር ንኽትውዕል እይቱ ስራሕቲ ዝስራሕ ዘሎ ማለት ወረዳ ጣንቋ ምላሽ ልዕሊ 17000 ሄክታር ተሓራሳይ መሬት ከም ዘለዋ ድማ ኣብቲ እዋን ተሓቢሩ ደቂ ስዋት ብሰንኪ ሕፅረት ናውቲ ካብ ማኣዲ ትምህርቲ ከይተርፉ ኣብ ዝግበር ምትእኻብ እቶት ኩሉ እጃሙ ክፍጽም ጻውዒት ቀሪቡ እዚ ዝተገለጸ ኮሚሽን ሓርበኛ ትግራይን ማሕበር ደቂ ስዋት ተጋደልቲ ትግራይን ንልዕሊ 30,000 ደቂ ስዋት እቶት ንምትእኻብ ኣብ ዝተዳለወ መደብ ዕላዊ ንምግባር ምስ መድረክቲ ኣካላት ኣብ ዘተየሉ እዋን እዩ በላሽ ፈራው ተኸታቲልዎ ሸዊት ኪዱ ከም ሰዑ ቀርቦ እዩ ኮሚሽን ሓርበኛታት ትግራይን ማሕበር ደቂ ስዋት ተጋደልቲ ትግራይን ንልዕሊ 30,000 ደቂ ስዋት ተጋደልቲ ናውቲ ትምህርቲ እቶት ንምትእኻብ ዝዓለመ ምስ መድረክቲ ኣካላት ዘትዩ ደቂ ስዋት ተጋደልቲ ትግራይ ብሰንኪ ሕፅረት ናውቲ ትምህርቲ ካብ ማኣዲ ትምህርቲ ከይተርፉ ኣብ ዝግበር ምትእኻብ እቶት ኩሉ እጃሙ ክፍጽም ከም ዝግባእ ድማ ሓላፊት በዓል መዚ ልምዓት እቶት ትግራይን ኣመራርሓ ቦርድ ማሕበር ደቂ ስዋት ተጋደልቲ ትግራይን ዶክተር ምሕረት በየነ ይገልጻ ንባዕሉ ወዲ ስው ኮይኑ ስካል መስዋዕት ገዲፉ ጻውንት ገዲፉ ተሰወአት አለትና ነዚኦም ሓላፍነት ኣለና ኣብዚ ኣደውልና ክንዛረብ ዘብጽሕና ታናይ ልምዓት ስራሕቲ ታናይ ትምህርቲ ስራሕቲ ክንቅጽል ኣለና ሓድ መስከረም ትመጽላ መምሃር ማለት ከ ትውልድ ብቕያርያ ዓዲ ምቕባል ማለት እዩ ነዚኣ ትምጥን ዝተተሓዘት ፕሮጀክት ኣላ ንኸባቢ 30,000 ደቂ ስዋት ናይ ትምህርቲ ናውቲ ምትእኽኻቢና ናብ ዝጸውዒናኩም ዘለና እሞ ኣብዚ ዝግበር ናይ እቶት ምትእኽኻብ ኣብ ዝኾነ ይኾኑ ዘለኹም ተጋሩን ፈተውቲ ተጋሩን ኣብ ደገውን ዘለኹም ነዚ ሓሲብኩም እቲ ተማሃራይ ክመሃር ስለ ዘለዎ ነዚ ዝግበር ናይ ፕሮጀክት ስራሕቲ ኣብ ጎንና ጠጠው ክትብሉ ሕዝውን መልእኽተይ ዘመሓላልፍ እቲ ምትእኻብ እቶት በቢከባቢኡ ካብ ወረዳ ክሳብ ክልል ኮሚቴ ተጣይሹ ከም ዘሎ ዝገልጹ ዳይሬክተር መሃብ ሕቶን መልስን ተጠቃምነትን ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ተጋዳላይ ገብረ ሚካኤል ጉሩም ኩሉ ሕብረተሰብ እታ ዘላቶ ድጋፍ ነቲ ኮሚቴ ከበረክት ይጽውዑ ብርግጽ ናይ ምትሕባር ሓላፍነት ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ማሕበር ደቂ ስዋት ተጋደልቲ ትግራይ ቢሮ ትምህርቲ ቢሮ ማሕበራዊ ጉዳይን ናይ ምትሕባር ከይዲ ምልመልኡ ከይዲ ክፍፍሉ ናውቲ ምስተኣከበ ከይዲ ተበጻሕነቱ ዝጥምት ናይ ምትሕባር ሓላፍነት ዘለዎ ኮሚቴ ተጣይሸሎ በብኸባቢኡ በሓላፍነት ደረጃ ግን ኩሉ መንግስታዊ ይኹን የመንግስታዊ ኣብያተ ዕዮ ገበርቲ ሰናይ ትካላት ዲያስፖራ መላእ ህዝቢ ዝሳተፈሉ እዩ በብኸባቢኡ ድማ በደረጃ ክልል ተጣይሸ በደረጃ ዞባን በደረጃ ወረዳን ተጣይሸ ኮሚቴ ስለ ዘሎ ንዞም ኮሚቴ እዚ እናተናበበ ዝኾነ ይኹን ሓንቲ ቢሮ ለትኒ ዝብል ታ ቢሮ نتابع زلوا كوميتي كركب حنت دفتر كبير زبل نتوقع زلوا كوميتي كركب معرضكو دك سواعات تخرج غير خمر علمي من قصاص كبر زلوا من تهزبهم كبر مسواعات زخفوا لجانو دقم بحسرة ناوتي كاب عودة مرتي نخي ترفو اجامهم كم زفص مدما ابتي علاو مدرخ استرخبوا مدركتي اكلاتي جلسهم لازم كم زيادة حبرة تساعدفوا بين اشتي كم زي مساعد فينا سلازم قصال ونزي قصال مقانع بتؤمر أو حبرة السبب ذلك أجابت نعرفنا عن كيد قال أعطينا هنا دراسة وقت محجاز ممهر مالت مانداتوري نهي كلها أنا صراحة زيها كله عماي قبا حدا ود سوء كمهار يلو نايدي وزا حسرت كقاط ما يولي ناي دفتر حسرت كقاط ما يولي نمنتاي أبوي يلوك أبدا سعزي كالصوص زغل مالتي مسودي معارك مهار اللي زغل مسقالي معارك مهار اللي زغل خناتات
ክነማቻችለና ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ጉዳኣት ተጋልቲ ኣብ ምሕካም ይንቀሳቀስ ዋላ እኳ እንተሃለወ ሕዝውን ብርክት ዝበሉ ተሓከምቲ ብሰንኪ ሕፅረት ምሕከሚ ኣብ ስቃይ ከም ዘለዉ ገሊጾም ንምሕከምን መዕደግ ይቀረብና ወት ሕክምናን ዝውዕል ዕጻሎቶሪ ብኮሚሽን ደረጃ ኣብ ቅርብ እዋን ምሻጥ ከም ዝጅምርን ነዚ ዕጻ ብምቁራጽ ውግኣት ክሕግዙ ከም ዝግባእውን እቲ ኮሚሽን ሓቢሮም صخبركم تملكتنا نزي ساعة زحزنا مزيناتات نزوم كساحوزي ختكتاتلو ميصنحكم يمثلوا نيرم تلفزيون تግራይ مريصكم مثل تكتاتلو كبرت يابلنا ببزل خمو سناي جزا